گلیں چاروکاں، السلام علیکم۔ شمئے میزبان سید احمد محمود حاضر انت۔ انچو کہ شما واقف ات، مئے موضوع انت بلوچ ءِ قدیم تاریخ۔ ما پیسرینگی پروگرام ءَ ذکر کتگ ات کہ بلوچانی باریگا سئے تھیوری انت۔ یکے ایش انت کہ بلوچ مقامی مردم انت بلوچستان ءِ، و دومی انت تھیوری ما اے بیان کتگ، یک نظریہ است انت کہ بلوچ قوم دراصل آریائی نسل ءِ مردم انت، اور سیمی تھیوری انت کہ بلوچ اصلا سامی نسل ءِ مردم انت۔ نیٹیو تھیوری سرا ما گوستگیں پروگرام تہا گپ جتگ ات۔ بیائے مرچی ما آرین تھیوری سرا ڈسکشن کنیں۔ بیا چاریں کہ آرین تھیوری ماہرین بلوچانی بن و بیہ باریگا چے گوشنت۔ گلیں چاروکاں، ایرانی حاکم، بزاں ایران امپائر ءَ چہ بگر تا مرچیگیں ایرانی حکومت تک، آہانی آفیشیل یا سرکاری نقطہ نگاہ انت کہ بلوچ دراصل ایرانی قوم ءِ یک بہرے، چونکہ ایرانی قوم بنیادا آرین نسل ءِ مردم انت، پمشکا آ گوشنت کہ بلوچ اصلا ایرانی قوم ءِ یک حصہ ءِ، آنی زبان ہم ایرانی زبان ءِ یک بہرے، یک گالوارے، یک لہجہ ءِ۔ ایشا چہ علاوہ روسی ماہرین اوشانن و گناوسکی بھی وتی کتابانی تہا بلوچانا آرین لکھنت۔ قدیم شاعر ابوالقاسم فردوسی ءَ چہ بگر تا پرویز خانلاری ءَ تک دراہیں ایرانی دانشور و زبان زانت سرکاری و غیر سرکاری طور پر اے گپ ءِ پروپیگنڈا کنن کہ بلوچ آہانی بہرے۔ بیا نی ما چاریں کہ آریا کئے انت یا آرین کئے انت۔ گلیں چاروکاں، لفظ آریا ہندو مت ءِ قدیم مذہبی کتاب رگوید تہا استعمال بیتگ۔ رگوید قدیم سنسکرت زبان تہا نبشتہ کنگ بیتگ۔ آریا لفظ ءِ معنی انت اعلیٰ یا سیولائزڈ، بزاں تہذیب یافتہ۔ سنسکرت ءِ اے لفظ مطلب انت کہ اعلیٰ نسل یا تہذیب یافتہ قوم۔ تاریخ دان گوشنت کہ آریا قوم ءِ یا نسل ءِ بنکی سرزمین کوہ قفقاز ءِ کش ءُ کر ءِ علاقہ بیتگ۔ اے علاقہ بلیک سی اور کیسپین سی ءِ درمیان انت۔ ادے مردم سک حسین، شوق و خوبصورت بیتگ انت۔ پمشکا ماہرین آہاں دنیا ءِ درستاں چہ خوبصورت ترین نسل لکھاں۔ تاریخ دانانی گوشگ انت کہ کوہ قفقاز ءِ کش ءُ کر ءِ آبادیں آرین نسل ءِ ہمے مردم ہزارہا سال پیشا وتی ماتی سرزمین آہاں یل داتگ، آ دنیا ءِ بازیں حصہاں شتگ انت۔ اے قبیلہ یک نیمگے شمال ءَ شتنت، بزاں رشیا و سجیں یورپی علاقہ اشاں قبضہ کتنت اور یورپ ءِ جہلی علاقہ تا یونان ءَ و مصر ءَ یتکاں آباد بیتنت۔ و ہمے قوم ءِ یک بہرے بحیرہ کیسپین ءِ کش ءُ گورا اتک و آباد بیتنت۔ آریانانی ہمے قدیم ہجرت توکا لہتے قبیلہ بحیرہ کیسپین ءِ کش ءُ گورا آباد بیتنت و لہتے ایران ءَ اتکنت و ہمے روٹ زیران ءَ بازیں مردم افغانستان، بلوچستان اور تا ہندوستان ءَ اتک آباد بیت انت۔ تاریخ دانانی گوشگ انت کہ ہما آریا کہ بحیرہ کیسپین ءِ کش ءُ کرا آباد بیت انت کہ آہاں وتارا مید گوشتگ ات، ہما مید نسل دراصل قدیم بلوچانی بن ءُ بیہ انت۔ یعنی بلوچ قوم میڈین یا میڈیائی آریائی نسل کہ آہانی بنجاہ حضرت عیسیٰ علیہ السلام ءَ چہ ہزارہا سال پیسر بحیرہ کپسین ءِ جنوب اور مغربی علاقہ بیتگ انت کہ آہانی توکا خراسان، البرز، گیلان، کردستان و ہمدان وغیرہ شامل بیتگ انت کہ آہانی زبان قدیم فارسی ءَ گوں ملتگیں زبانے بیتگ کہ آئی ءَ مروچی میدیائی زبان گوشنت و آہانی مذہب ابتدا ءَ چو آریائی مذہبے گا بت پرستی بیتگ اور آہانی مذہبی پیشوا ماگی گوشگ بیتگ انت۔ گلیں چاروکاں، ہمے علاقہ کہ اودا میدیا نسل ءِ مردم آباد بیتگ انت، تاریخ ہمے علاقہ ءَ را کنٹری آف وولز بزاں گرکانی ملک گوشیت۔ پمشکا وہدے کہ ما دیمترا انچو رہ معلوم کنیں کہ بلوچانی جنگی بیرک یا قدیم میدیائی بلوچانی جنگی بیرک آئی سرا پلنگ نشان بیتگ، آ دراصل ہمے حقیقت ءَ بیان کنت کہ آہانی پت پیرکی ملک بحیرہ کیسپین ءِ کش ءُ کر ءِ علاقہ بیتگ انت۔ تاریخ دانانی گوشگ انت کہ بلوچی زبان دراصل قدیم میدیائی زبان ءِ باقیات انت۔ یعنی قدیم میدیائی زبان ءَ ترقی کتگ، مروچیگیں بلوچی زبان ءِ شکل اختیار کتگ کہ آ قدیم فارسی زبان ءَ گوں مشابہت داریت انت۔ و ماہرینان گوشگ انت کہ میدیائی نسل ءِ اے بلوچ یا میدیائی آریائی نسل ءِ اے بلوچ ہمینچو کوان انت، ہمینچو کہ ترکمان یا آرمینین یا کہ ایرانی اقوام۔ گلیں چاروکاں، ایرانی ماہرین و زانتکار از چہ اصلا چہ اے گپ ءِ منوگر انت کہ قدیم ایرانین امپائر ءِ بنہشت ایر کنوکیں مردم بھی دراصل میدین آریائی بلوچ بیتگ انت۔ پمشکا آہانی تاریخ تہا ہر وقت اے کوشش بیتگ کہ آ ایرانی اور میدیائی قوم ءَ را یکے بلیکن اور آہاں یکیں شرف و عزت و نگاہ ببخشن۔ گلیں چاروکاں، تاریخ باز گنجلک و پیچیدہ انت۔ نی ما اے بہر توکا اے بنیاد ءَ چہ رند اے چاریں میدیائی آریایاں وتی امپائر یا وتی حکومت، وتی بادشاہت چتو قائم کتگ۔ اے وقت ءَ ما زیریں یک بریکے اور بریک ءَ چہ رند ما موضوع ءَ دیم۔